ٿڌو اٿس، ٿڌو السلام عليڪم ورحمة الله وبرڪاته. يار گلاس ڪو کڻجو، ٿڌو آ تمام. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام: يا أبا ذر، أول الرسل آدم وآخرهم محمد، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم، وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان درود شريف پڙهو. اللهم صل على محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد. محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، इंतहाई ज़ी वक़ार साथियों, मुझा मुहतरम दोस्तों, भाइरों ऐं बुज़ुर्गों, तो असांजे नरोड़ी शहर जे अंदरि हिन अज़ीम शान ख़त्म नबूवत व दिफ़ाए सहाबा जलसे में बिरादर मुकर्रम मुहतरम महमूद अहमद चौहान साहब जन जी दावत ते बाद नमाज़ इशा अल्लाह जे पाक क़ुरान जी महफ़िल में महज़ अल्लाह रब्बुल इज़्ज़त खे राज़ी करण जी नीयत सां गॾु थिया आहियूं। दुआ है त अल्लाह तबारक व तआला तव्हां असांजी हिन हाज़िरी खे मंज़ूर व मक़बूल फरमाए। आमीन। मां जल्दी बयान सिर्फ़ इन जे करे कयां थो, का मजबूरी हुई ऐं मां ज़ुबान थियल आहे जलसे में हाज़िरी ज़रूर लॻाइजे। मूंखां पोइ काफ़ी बुज़ुर्ग ऐं आलिम सगोरा आहिनि, उन्हनि जा बि ईमान अफ़रोज़ बयान थींदा इंशाअल्लाह। मां मुख़्तसर वक़्त में ॿ चारि ॻाल्हियूं अर्ज़ कयां थो। दुआ आहे त अल्लाह तबारक व तआला मूंखे हक़ सच ॻाल्हाइण, तव्हांखे उन जे सम्झण ऐं असां सभिनी खे उन ते अमल करण जी तौफ़ीक़ नसीब फरमाए। रबीउल अव्वल जो महीनो जारी ऐं सारी आहे ऐं तव्हांखे बख़ूबी इल्म आहे त इन रबीउल अव्वल जे महीने में कुझु असांजा साथी उलमाए देवबंद जे मथां, तौहीद परस्तनि जे मथां, मुवहिदनि जे मथां इहो इल्ज़ाम लॻाईंदा आहिनि त हे देवबंदी, हे मुवहिद, हे तौहीद परस्त, मदीने जे मीर आमिना जे लाल जा गुस्ताख आहिनि, बेअदब आहिनि, मुनकिर आहिनि। अब चवंदा आहिनि, तव्हांजो होश ज़रूरी आहे। अब चवंदा आहिनि, ॻाल्हाईंदा हलो। थकियल हो त मां ॾाढो थकियल आहियां, दुआ घुरो। अब थकियल हो, अञा प्रोग्राम हलियो न आहे, तव्हांखे हाणे आवाज़ नथो निकिरे। जेके मोहबत सां वेठा हो, पंहिंजा ॿई हथ फ़िज़ा में बुलंद करे सुभान अल्लाह त चओ। मजमो थोरो न आहे, मजमो तमामु वॾो आहे। इंशाअल्लाह अञा मजमो लॻंदो, तव्हां घबरायो न, लेकिन जेका मोहबत सां वेठा हो उन्हनि जी ज़ुबान सुभान अल्लाह खां ख़ामोश न थिए इंशाअल्लाह। असां बारहा पंहिंजनि इज्तिमात में इन ॻाल्हि जी वज़ाहत कई आहे त मुसलमानों, तव्हांखे ग़लति ॿुधायो थो वञे, तव्हांखे ग़लति गाइड कयो थो वञे। रब मोहम्मद जो कसम, हे देवबंदी, हे मुवहिद, हे तौहीद परस्त, मदीने जे मीर आमिना जे लाल जा गुस्ताख नाहिनि, हे देवबंदी मदीने जे मीर जा ग़ुलाम आहिनि। अॼु ग़ुलामनि जी सुभान अल्लाह ॿुधणु थो चाहियां। रोडीअ जे अज़ीम शान जलसे में कहिड़ा कहिड़ा मुंहिंजे साईं जा दीवाना ऐं ग़ुलाम आहिनि, पंहिंजा ॿई हथ फ़िज़ा में बुलंद करे थो सुभान अल्लाह। चओ था त देवबंदी हुज़ूर जे मीलाद खे नथा मञनि। साथी सिर्फ़ मीलाद चवनि था डांस करण खे, सम्झो था न भाउ? ऐं असां चऊं था त मीलाद ईअं मल्हायो जीअं हुज़ूर जे सहाबा मल्हायो, सुणे अबू बकर सिद्दीक मल्हायो, जनाब फ़ारूक आज़म मल्हायो, जनाब उस्मान ज़िन्नूरैन मल्हायो, जनाब अली मुर्तज़ा मल्हायो। तवज्जो आहे, तवज्जो आहे, तवज्जो कजो। हिकिड़े घर में हुई शादी। अब केरु थो ॻाल्हाए? हिकु घर में हुई शादी, शादी थी वई, निकाह थी वियो, घोट खे वठी आया कुंवार जे घर, कुंवार जे कमरे में, कुंवार सां गॾु खट ते विहारियऊंसि। कुंवार जे सहेली जो घोट जी चेहरे ते नज़र पई, माइन जी ॻाल्हि लिकंदी न आहे। हाणे निकण में फुसका पियो हिक ॿिए खे, पर माइन जी ॻाल्हि, उहा माइन जी ॻाल्हि हलंदे हलंदे घोट जे कन ताईं पहुती त मायूं पियूं हिक ॿिए खे चवनि त घोट त कुराड़ो आहे। ابا ڳالهه سمجهه ۾ اچي ٿي نه؟ ڪراڙا پريشان نه ٿيو مان ڳالهه ٿو ٻڌايان. جڏهن اها ڳالهه جو گهوٽ جي ڪنن تائين پهتي ته گهوٽ کٽ تي اٿي بيٺو ۽ کٽ تي وڏا وڏا بل ڏيڻ شروع ڪيا. کٽ تان اچي پيو، ڇت سان لڳي پيو، وري موٽي پيو، ڪنوار ويچاري هر هيڏي پئي ڪري، هر هيڏي. ڏيکاري پيو ان ڄڃ وارن کي ته مان ڪراڙو ناهيان، منهنجي ظاهر تي نه وڃو، منهنجي ايماني قوت مضبوط آ. سمجهو ٿا نه ابا؟ وڏا بل ڏي پيو. ڪنوار جي سهيلين جي نظر پئي گهوٽ تي ته کٽ تي بل ٿو ڏي. هڪ ٻئي کي چوڻ لڳيون، هڪ ڪراڙو آ، ٻيو چريو آ. مٿي تي پٽڪو، چهري تي حضور جي سنت ڏاڙهي ۽ روڊ تي ڊانس ڪيون ابا ماڻهو سياڻو چوندا؟ ڳالهايو ابا ماڻهو چڱو چوندا؟ الله اڪبر ڪبيرا. توهان چوندؤ ته هي ديوبندي حضور جي ميلاد جا منڪر آهن. ميلاد ورتل آ ولادت کان، اسان ته چئون ٿا ته مديني جي مير جي ولادت ٿي آ. سبحان الله ۾ محبت سان سبحان الله چوندا هلو. اسان ته چئون ٿا ته مديني جو مير ذات جي اعتبار سان بشر آ. توجه ڪجانء، بشر ان کي چئبو آ، جنهن جو ابو به هجي، جنهن جي اما به هجي، جنهن جي گهر واري به هجي، جنهن جي اولاد به هجي، جيڪو کائي به، جيڪو پيئي به، جيڪو سمهي به. او روڙهي وارا، نور ان کي چئبو آ، جنهن جو ابو به نه هجي، جنهن جي اما به نه هجي، جنهن جي گهر واري به نه هجي، جنهن جي اولاد به نه هجي، جيڪو نه کائي، جيڪو نه پيئي، جيڪو نه سمهي. روڙهي وارو، منهنجي سائين جي زندگيء جو مطالعو ڪر. توکي منهنجي سائين جو ابو جناب عبدالله نظر ايندو. توکي منهنجي سائين جي اما، اما آمنه سائڻ نظر ايندي. توکي منهنجي سائين جي گهر وارين ۾ اما خديجة الڪبريٰ، اما عائشه صديقه نظر اينديون. توکي منهنجي سائين جي اولاد ۾ حضرت عبدالله، اما زينب، اما رقيه، اما ام ڪلثوم، اما فاطمة الزهراء نظر اينديون. ڏوري وارو توکي منهنجو سائين کائيندي به نظر ايندو، توکي منهنجو سائين پيئندي به نظر ايندو ته رب محمد جو قسم توکي منهنجو سائين آرام ڪندي به نظر ايندو. قل انما انا بشر مثلڪم اسان چئون ٿا حضور ذات جي اعتبار سان بشر آ، ڳالهه سمجهجانء، ليڪن حضور اسان جهڙو بشر ناهي، اسان جو عقيدو ايمان آ، حضور افضل البشر آ، اڪمل البشر آ، احسن البشر آ، اشرف البشر آ، سڄي ڪائنات کي گڏ ڪر، مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي قدمن جو مقابلو ئي ڪونهي. نعري تڪبير. نعري تڪبير. شان حضرت محمد مصطفيٰ. شان صحابه. شان اهل بيت. مان هيئن بيان ڪندو هان، اڄ جلسو آ، پوء جلسي جي اشتهار ۾ نالا هوندا سائين فلاڻو مهمان به آهي، فلاڻو مهمان به آهي، فلاڻو مهمان به آهي، مهمان خاص جو وچ تي نالو وڏو هوندو آ، پوء جلسي جي آخر ۾ ان مهمان خاص جو بيان ٿيندو آ، مهمان خاص جي بيان کان پوء دعا ٿيندي، لائوڊن وارو لائوڊ پٽيندو، لائيٽن وارو لائيٽيون پٽيندو، اسٽيج وارو اسٽيج پٽيندو، گلمن وارو گلم کڻندو، سائين دعا ٿي وئي، جلسي جو اختتام ٿي ويو. او روڙهي وارو، مان ذوق ۾ هيئن چوندو هان، رب ڄڻ هن دنيا جي اندر هڪ جلسي جو انعقاد ڪيو هو. اشتهار ته تمام وڏو هو. رب جا سوا لک نبي ان جلسي جا مهمان ها. مهمان خاص جناب محمد رسول الله هو. حضرت آدم صفي الله کان وٺي ڪري حضرت عيسيٰ روح الله تائين رب جا نبي ايندا ويا، بيان ڪندا ويا. توجه ڪجانء روهيء وارا، جڏهن جلسي جو مهمان خاص آيو. رب ڪلام مقدس ۾ اعلان ڪيو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. دنيا وارو ٻڌو، جلسي جو مهمان خاص اچي ويو. هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا، هاڻي قيامت جي صبح تائين نبوت به منهنجي محبوب جي هلندي ته قيامت جي صبح تائين امت به منهنجي محبوب جي هلندي رهندي. تون. چوي ٿو ديوبندي حضور جي ولادت جا منڪر آهن. توجه ڪجانء. جڏهن مان احاديث مبارڪه جي ڪتابن تي نظر ٿو ڪيان، مون کي نظر ٿو اچي هڪڙي ڏهاڙي حضرت ابو هريره کان روايت آ، هڪڙي ڏهاڙي منهنجو سائين ويٺو هو، صحابه جي جهرمٽ هئي، صحابه جي محفل هئي، منهنجو سائين ويٺو هو، صحابه ستارا ها، آمنه جو لال چنڊ هو، هڪڙي صحابيء منهنجي سائين جي خدمت ۾ عرض ڪيو، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم. سائين منهنجو ابو به توهان تي قربان، سائين منهنجي اما به توهان تي قربان، سائين. رب توهان کي نبوت ڪڏهن عطا ڪئي؟ توجه آهي ڀاء؟ سائين رب توهان کي نبوت ڪڏهن عطا ڪئي؟ الله اڪبر منهنجي سائين فرمايو حضرت آدم صفي الله اڃا پنهنجي پتلي ۽ روح جي درميان ۾ هو معنيٰ پتلو تيار هو رب اڃا پتلي ۾ روح نه وڌو هو روڙيء وارو منهنجي سائين فرمايو رب ان وقت مان محمد ڪريم کي نبوت عطا ڪري ڇڏي هئي. ڏاڍا چين سبحان الله. ۽ حضرت انس رضي الله تعالٰي عنه فرمائي ٿو وجود ڪائنات هڪڙو وجود دنيا ٻيو وجود ڪائنات آسمانن تي نظر ڪر زمينن تي نظر ڪر سج چنڊ تارن تي نظر ڪر جنت ۽ جهنم تي نظر ڪر سيارن تي نظر ڪر توجه ڪجانء. حضرت انس رضي الله تعالٰي عنه فرمائي ٿو وجود ڪائنات کان 2000 سال پهريان رب پنهنجي محبوب جو نالو محمد رسول الله رکي ڇڏيو هو. سبحان الله ۾ سسيت ۽ محبت سان چئو سبحان الله. تون چئين ٿو ديوبندي حضور جي ولادت جا منڪر آهن، اچ مان توکي حضور جي ولادت کان پهريان دنيا ۾ مديني جي مير جا چرچا ٻڌايان. ابا ٻڌبو نه انشاء الله. السلام عليڪم سائين پڙ جو سر سڃاڻندو هاڻي. الله برڪت ڏيو. خوش آهيو ته. توجه ڪجو ابا مان چم اڃا مديني جو مير دنيا ۾ نه آيو هو ليڪن دنيا تي نظر ڪندؤ توهان کي مديني جي مير جا چرچا نظر ايندا. محبت سان چئو نه سبحان الله. جيڪڏهن نه ڳالهائيندؤ ته پوء مان دعا گهرندم محبت ڳالهائيندؤ مان ٻه ٽماٽ وڌندم انشاء الله. هاڻي توجه ڪجو. الله اڪبر ڪبيرا رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو بسم الله الرحمٰن الرحيم ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وڪان الله بڪل شيء عليما. او مسلمانو! اڄ ديوبندين جي مٿان الزام لڳايو ٿو وڃي، هي ديوبندي حضور جي ولادت جا منڪر آهن. او مسلمانو! اچو مان توهان کي مديني جي مير جي ولادت کان پهريان دنيا ۾ آمنه جي لال جا چرچا ٻڌايان. جڏهن مان احاديث مبارڪه جي ڪتابن تي نظر ٿو ڪيان، مون کي نظر ٿو اچي هڪڙي ڏهاڙي حضرت آدم صفي الله پنهنجي پٽ حضرت شيث عليه السلام کي وصيت ٿو ڪري، دنيا تي نظر ڪندي توکي ابو پنهنجي ٻچي کي وصيت ڪندي نظر ايندو، توکي ابو پنهنجي پٽ کي نصيحت ڪندي نظر ايندو، او منهنجا ٻچا! پنهنجي سڄي زندگي هن رستي تي گذارجانء، هن رستي کان بچجانء، او منهنجا ٻچا! هي ڪاميابيء جو دڳ آ، هي ناڪاميء جو دڳ آ، هي جنت جو دڳ آ، هي جهنم جو دڳ آ، او منهنجا ٻچا! هن دڳ تي هلندي ماڻهو توسان محبت ڪندا، هن دڳ تي هلندي ماڻهو توکان نفرت ڪندا. الله اڪبر ڪبيرا! حضرت آدم صفي الله هڪڙي ڏهاڙي پنهنجي ٻچي حضرت شيث عليه السلام کي وصيت ٿو ڪري، او منهنجا ٻچا! پنهنجي سڄي زندگي تقويٰ واري رستي تي گذارجانء، او منهنجا ٻچا! الله جي حڪمن جي مطابق گذارجانء، تقويٰ واري رستي کي مضبوطيء سان پڪڙجانء، او منهنجا ٻچا! پنهنجي سڄي زندگيء ۾ الله جو ذڪر ڪجانء، الله کي ياد ڪجانء، او روڙيء وارو! خدا جو قسم! مديني جي مير فرمايو هو، افضل الذڪر لا اله الا الله، سڀ کان افضل ذڪر لا اله الا الله اٿو. اڄ جمعة المبارڪ جي بابرڪت رات آ، او روهيء وارا! توکي اهڙو ذڪر ٿو ٻڌايان، جيڪو ذڪر الله به آ، ذڪر رسول به آ، پنهنجي زندگيء ۾ حضور جي ذات اطهر تي گهڻي کان گهڻو درود و سلام پڙهندو. ڪر. خدا جو قسم اهو درود و سلام پڙهندي الله جو ذڪر به ٿي ويندو، آمنه جي لال تي درود و سلام به پهچي ويندو. حضرت آدم صفي الله پنهنجي ٻچي حضرت شيث عليه السلام کي وصيت ٿو ڪري، او منهنجا ٻچا! پنهنجي سڄي زندگي تقويٰ واري رستي تي گذارجانء، الله جي ذڪر ۾ گذارجانء. او منهنجا ٻچا! الله جي ذڪر سان گڏ اسم محمد کي به ياد ڪجانء. ان جي ڪري رب مان آدم کي جنت ۾ رهايو. مان جنت ۾ ڪو اهڙو محل نه ڏٺو جاتي اسم محمد لکيل نه هجي. او منهنجا ٻچا! رب مان آدم کي ستن آسمانن جو سير ڪرايو. مان ستن آسمانن ۾ ڪا اهڙي جڳهه خالي نه ڏٺي جاتي اسم محمد لکيل نه هجي. او منهنجا ٻچا! مان اطراف حجابات ۾ ويم. اطراف حجابات ۾ ڪا اهڙي جڳهه نه ڏٺم جاتي اسم محمد لکيل نه هجي. او منهنجا ٻچا! هڪ الله جو ذڪر ڪجانء، ٻيو اسم محمد کي ياد ڪجانء. ان جي ڪري او منهنجا ٻچا! جڏهن مان الله جي عرش تي نگاهه وڌي، الله جي عرش تي به اسم محمد لکيل هو. او منهنجا ٻچا! اسم محمد کي ياد ڪجانء. ان جي ڪري جو مان آدم جنت جي هر وڻ جي هر پتي تي اسم محمد لکيل ڏسي آيو آهيان. او منهنجا ٻچا! هڪ الله جو ذڪر ڪجانء، ٻيو اسم محمد کي ياد ڪجانء. ان جي ڪري جو مان آدم جنت جي هر حور جي پيشانيء تي اسم محمد لکيل ڏسي آيو آهيان. او منهنجا ٻچا! اسم محمد کي ياد ڪجانء. ان جي ڪري جو مان آدم جنت جي هر فرشتي جي هر اک ۾ مديني جي مير جو نالو محمد رسول الله لکيل ڏسي آيو آهيان. نعري تڪبير شان حضرت محمد مصطفيٰ شان صحابه. نعرو هڻو ته نعري جو جواب به مجاهدن وانگر اچڻ کپي. نعري تڪبير جمعيت علماء اسلام علماء حق علماء دیوبند حضرت علامه طارق خالد محمود سومرو. تون چئين ٿو ته ديوبندي حضور جي ولادت جا منڪر آهن، اچ مان توکي مديني جي مير جي ولادت کان پهريان دنيا ۾ آمنه جي لال جا چرچا ٻڌايان. سبحان الله محبت سان چئو نه. جڏهن مان احاديث مبارڪه جي ڪتابن تي نظر ٿو ڪيان، مون کي نظر ٿو اچي حضرت سليمان عليه السلام رب جو پيارو نبي آ، هوا تابع، باهه تابع، پاڻي تابع، جن تابع، اورڙيء وارا توجه ڪجانء، حضرت سليمان عليه السلام جي منڊي، ان جي مٿان جيڪا ٽڪ لڳل هئي، مهر سليماني، اها آسمانن کان نازل ٿي هئي. هڪڙي روايت ۾ اچي ٿو، ان مهر سليمانيء تي لکيل هو، لا اله الا الله محمد رسول الله. هڪڙي روايت ان مهر سليمانيء تي لکيل هو، لا اله الا الله محمد رسول الله. ٻي روايت ۾ اچي ٿو، ان مهر سليمانيء تي لکيل هو، انا الله لا اله الا انا محمد عبدي ورسولي. مان ئي الله آهيان، مون کان سوا ڪو ٻيو عبادت جي لائق ڪونهي. محمد مان الله جو ٻانهو ۽ مان الله جو رسول آهيان. نعري تڪبير شان محمد مصطفيٰ عظمت مصطفيٰ نعري تڪبير. هڪڙي ڏهاڙي جناب امير عمر رضي الله تعالٰي عنه ٻڌو اٿو حضرت عمر جيڪا جن ٻڌو سي ڳالهائين نه پيا. مان ساٿين کي چوندو آهيان صحابه جي نالن ۾ به وڏي برڪت آ الله جو قسم. اسان ۾ آ جو اسان جو الله جي ذات تان يقين کڄي ويو آ. هاڻي پوليس وارو ڪري انهي گرفتار ڪر. ججو سائين ٻاڏ کي گرفتار ڇو ٿا ڪرايو. مانو توجه ڪجو. مان ساٿين کي چوندو آهيان الله جو قسم اسان جو الله جي ذات تي يقين ڪامل هجي نه ٻيڙا پار ٿي وڃن. توجه آهي ڀاء. هڪڙو مولوي صاحب جمعي جي تقرير پيو ڪري، تقرير ۾ چيائين جيڪو شخص الله سائين جو نالو وٺي درياء ۾ لهندو ته پاڻي به ان کي رستو بڻائي ڏيندو. غريب ويٺو جهنگ مان ڪاٺيون ڪٽيندو، پل هئي پري، شهر ۾ کپائيندو. مولوي صاحب جي تقرير ٻڌئين، ٻيري جهنگ ۾ آيو، ڪاٺيون ڪٽيائين، گڏهه تي سٿيائين، پل ڏي ويو ئي ڪونه. چيائين، رب تنهنجو نالو وٺي پاڻيء ۾ لهان ٿو. ائين جو پاڻيء ۾ لٿو ته پاڻيء به ان کي رستو بڻائي ڏنو. هڪڙو چڪر ڪڍيائين، ٻيو چڪر ڪڍيائين، ٽيون چڪر ڪڍيائين، پئسا ٿيا گنج، هڪ چڪر ڪڍڻ وارو جڏهن مال ٿيو گهڻو. توجه آهي نه ڀاء؟ هاڻي غريب ماڻهو چي پئسا ڪيان ڪاڏي؟ آيو مولوي صاحب جي خدمت ۾ مولوي صاحب کي چيائين توهان جي لاء هديو کڻي آيو آهيان. مولوي صاحب چيو پر تون پاڻ غريب آهين جو ڪيئن ڀلجي پيو آهين؟ چيائين ڪلهه واهه جو نسخو ٻڌائي. چي ڪهڙو نسخو؟ چي توهان جو جيڪو شخص الله سائين جو نالو وٺي پاڻيء ۾ لهندو درياء ان کي رستو بڻائي ڏيندو. سائين مان ڪاٺيون ڪڍندو هان، پل هئي پري، اڄ جهنگ ويم، ڪاٺيون ڪٽيم، گڏهه تي سٿيم، پل ڏي ويم ئي ڪونه، رب جو نالو وٺي جو سائين درياء ۾ لٿم ته مون کي پاڻيء رستو بڻائي ڏنو. سائين ٻڌل چيو ته توهان کي به هديو ڏئي ويان، توجه ڪيو، ناراض نه ٿجو بابا. مولوي صاحب اٿيو، پنهنجي شاگردن کي چيائين، اٿو، مون کي به الله سائين جو نالو وٺي پاڻي ۾ لهڻو آهي. پر رسا پسا کڻو احتياط ضروري آ. احتياط اسان موچڙا کاڌا ئي نه احتياط ۾ الله جو قسم آيا دريا جي ڪناري تي مولوي صاحب چيو هاڻي مان الله سائين جو نالو وٺي دريا ۾ لهندو ڇورا ٻڌو ته سائين ٻوڙيندو ڇا مولوي صاحب کي سڪ ڪيون پير ٻير چيل ٻيل سڪ پڪڙجو بابا لٿو جو مولوي صاحب پاڻي ۾ ته اهڙا غوطا هيس ناني به ياد اچي ويس. کڻي مٿي رکيس. مس ساهو کي مان ساٿين کي چوندو هان هي اهل علم هو الله جي ذات تي يقين ڪامل نه هو هو غريب هو مسڪين هو مزدور هو ليڪن الله جي ذات تي يقين ڪامل هو مسلمانو قرآن جو عالم آ ته به ٺيڪ آ قرآن جو حافظ آ ته به ٺيڪ آ پر جيڪڏهن قرآن جو عالم حافظ ناهي ته به ٺيڪ آ تنهنجو الله جي ذات تي يقين ڪامل بڻجي ويندو خدا جو قسم رب ٻنهي جهانن جا ٻيڙا تاري ڇڏيندو. پوء مان ساڌن کي چوندو آهيان ته جناب امير عمر جي نالي ۾ وڏي برڪت آ. ها جيڪڏهن شيطان مان جان ڇڏائڻي هجيو نه پنهنجي گهر جي دروازي جي ٻاهران وڏن اکرن ۾ لکرائي ڇڏيو باب عمر رضي الله تعالٰي عنه. پر دروازو ڪنڊ تي آ ڪنهن کي نظر نه ايندو ته اڄڪلهه پينافليڪس ڇپجن ٿا ڀائي 200 250 300 پينافليڪس ڇپرائي در جي ٻاهران وچ گهٽيء ۾ هڻي ڇڏيو باب عمر رضي الله تعالٰي عنه. شيطان جي نظر پنجين گهٽيء مان پوندي اتان پنجون گيئر ڏيندو ته اڳتي امير عمر جو غلام ويٺو آ. الله اڪبر توجه ڪجو. جناب امير عمر هڪڙي ڏهاڙي حضرت ڪعب بن احبار رضي الله تعالٰي عنه منهنجي سائين جو پيارو غلام آ صحابي آ تمام وڏو عالم هو حضرت عمر ان جي خدمت ۾ آيو چيائين ڪعب حضور جي ولادت کان پهريان ڪي دنيا ۾ حضور جا چرچا ڪي دنيا ۾ حضور جون ڳالهيون ڪعب ڪا حضور جي ڳالهه ته ٻڌاء الله اڪبر ڪبيرا حضرت ڪعب فرمايو سائين هڪڙي ڏهاڙي مان تورات جو مطالعو پيو ڪيان سائين تورات جو مطالعو ڪندي ڪندي منهنجي سامهون هڪڙو قصو آيو، هڪڙي ڳالهه آئي، سائين چئن لائنن تي هڪڙي عبارت لکيل هئي، توجه ڪجو، سائين جناب ابراهيم خليل الله رستي کان وڃي پيو، حضرت ابراهيم خليل الله کي هڪڙو پٿر مليو، حضرت ابراهيم خليل الله ان پٿر کي کنيو، توجه ڪجانء، ان پٿر تي چار لائنيون لکيل هو، ڪا عبارت لکيل هئي، ڪا عبارت تحرير ٿيل هئي، سائين ان پٿر تي جيڪا ٻي لائن ۾ عبارت لکيل هئي اها هيء لکيل هئي، مان ئي الله آهيان، مون کان سوا ڪو ٻيو عبادت جي لائق ڪونهي، محمد مان الله جو رسول آ، جيڪو شخص مان الله جي محبوب نبيء جي اطاعت ڪندو، فرمانبرداري ڪندو، تابعداري ڪندو، مان الله پنهنجي ان ٻانهي جي لاء جنت کي تيار ڪري ڇڏيو آ. پوء مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان. تڏهن ته حضرت ابراهيم خليل الله ڪعبة الله جي تعمير ڪري دعا ۾ رب کان آمنه جو لال گهريو هو. سبحان الله محبت سان ته چئي ڏين. توجه ڪجو. جناب ابراهيم خليل الله الله جي گهر ڪعبة الله جي تعمير ٿو ڪري. او مسلمانو مصري به الله جو نبي آ ته مزدور به الله جو نبي آ. گارو ٺاهڻ وارو به الله جو نبي، گارو وڇائڻ وارو به الله جو نبي. جڏهن الله جي گهر ڪعبة الله جي تعمير مڪمل ٿي، رب فرمايو، او ابراهيم! اڄ مان الله ڏاڍو خوش ٿيو آهيان. ابراهيم! اڄ مان الله کان ڪجهه گهر، مان الله توکي عطا ڪيان. جناب ابراهيم خليل الله ڪعبة الله جي چوکٽ کي پڪڙيو بيٺو آ، زارو قطار روئي ٿو، او منهنجا ڪريم الله! اڄ مان ابراهيم خليل الله جي دعا کي قبول ڪجان، او منهنجا رحيم الله! اڄ مان ابراهيم خليل الله جي دعا کي قبول ڪجان، منهنجو ذوق ڪم ٿو ڪري. رب چيو هوندو، ابراهيم گهر ته سهي، ابراهيم دنيا کپئي مان الله دنيا ڏيانء، مال کپئي مان الله مال ڏيانء، ملڪيت کپئي مان الله ملڪيت ڏيانء، پئسو کپئي مان الله پئسو ڏيانء، ابراهيم گهر. تنهنجي جهولي ڀري ڪري ڏيو، اهو مان ڪائنات جي الله جو ڪم آ. قربان وڃان جناب ابراهيم خليل الله جي دعا تان، او منهنجا الله! دنيا جي ضرورت ناهي، مال جي ضرورت ناهي، پئسي جي ضرورت ناهي، ڏوڪڙن جي ضرورت ناهي، زبان تي هي لفظ آهن، چئي ٿو ربنا وابعث فيهم رسولا، او منهنجا الله! تنهنجا جيترا نبي آيا، تنهنجا جيترا رسول آيا، تون پنهنجن سمورن نبين کي ٻڌايو، رسولن کي ٻڌايو، مان الله جو محبوب نبي محمد رسول الله اچڻو آ، او منهنجا ڪريم الله! ان پنهنجي محبوب نبي کي مان ابراهيم خليل الله جي خاندان مان پيدا ڪجانء. آمنه سيڻ فرمائي ٿي، هڪڙي ڏهاڙي مان آرامي هيم. ننڊ ۽ جاڳ جي درمياني صورتحال سنڌيء ۾ چئبو آهي ڪچي ننڊ. ابا توجهه آهي نه؟ اما آمنه سيڻ فرمائي ٿي، مان ڪچي ننڊ ۾ هيم. مان ڏٺم ته مان آمنه جي خدمت ۾ الله جو هڪڙو فرشتو آيو. مان جلدي ٿو ختم ڪيان سبحان الله ۾ سستي نه محبت سان چئو سبحان الله. الله جو هڪ فرشتو آيو ان فرشتي چيو آمنه توکي مبارڪ هجي آمنه توکي مبارڪ هجي آمنه توکي مبارڪ هجي آمنه تنهنجي پيٽ ۾ جيڪو ٻچو آ اهو معمولي ناهي آمنه اهو ڪائنات جو سردار آ نبين جو سردار نبي رسولن جو پڳدار نبي ڪائنات جو مهتار نبي الله جو دلبر نبين جو افسر شافيع محشر، ساقيء ڪوثر، بلند و بالا قدر، آمنه! اهو ٻچو رحمت جو سمندر آ. آمنه توکي مبارڪ هجي، تنهنجي پيٽ ۾ جيڪو ٻچو آ، اهو ڪائنات جو سردار آ. روڙيء وارو هڪڙي ڏيهاڙي جناب عبدالمطلب اما آمنه سائڻ کي سڏيو. اما آمنه جو سهرو، منهنجي سائين جو ڏاڏو، جناب عبدالله جو بابو، جناب عبدالمطلب اما آمنه سائڻ کي سڏيو، چوڻ لڳو، آمنه! تنهنجي مڙس جي فوت ٿيڻ کي ڪجهه وقت گذريو آ. آمنه! تون پيٽ سان آهين، تنهنجي عدت به پوري نه ٿي آ. آمنه گهر کان ٻاهر نڪري ٿي، اهڙا اهڙا عطر ٿي لڳائي، اهڙي خوشبو ٿي لڳائي، جنهن رستي سان گذري ٿي، اهو رستو خوشبوء سان معطر ٿو بڻجي وڃي. ان خوشبوء جو مقابلو نه مشڪ ڪري سگهن، نه عنبر ڪري سگهن. آمنه! مان قريش جو سردار هان، ماڻهو کلن ٿا، ماڻهو ٽوڪا ٿا ڪن، منهنجي عزت جو خيال ڪر، مهرباني ڪر، اها خوشبو نه لڳاء، اهو عطر نه لڳاء. الله اڪبر! روڙيء وارو، منهنجي اما آمنه سيڻ زارو قطار روئي ٿي، بابا! مون کي الله جو قسم آ، جنهن ڏينهن کان عبدالله فاني جهان کي ڇڏي ويو آ، بابا! خوشبو هڻڻ ته پري جي ڳالهه آ، مان آمنه خوشبوء کي سنگهيو به ناهي، بابا! جنهن ڏينهن کان هي ٻچو. آمنه جي پيٽ ۾ آيو آ، ان ڏينهن کان مان آمنه جو سڄو جسم خوشبوء سان معطر بڻجي ويو آ. اما آمنه سائڻ فرمائي ٿي، جڏهن مان پنهنجي گهر کان ٻاهر نڪرندي هيم، مڪي جي سخت گرمي آ، سج جي سخت تپش هوندي آ. اما آمنه سائڻ فرمائي ٿي، جڏهن مان ٻاهر نڪرندي هيم، ان سخت گرميء ۾ آسمانن کان هڪڙو ڪڪر مان آمنه جي مٿان اچي ڪري مان آمنه جي مٿان ڇانو ڪري هلندو هو. منهنجي امي سائڻ فرمائي ٿي، مڪي جي پٿريلي زمين هئي، جيڪڏهن ڪو سخت پٿر مان آمنه جي پير جي هيٺان ايندو هو، اهو پٿر ڪپهه کان وڌيڪ نرم بڻجي ويندو هو. منهنجي اما آمنه سائڻ فرمائي ٿي، جڏهن مان کوهه تان پاڻي ڀرڻ ايندي هيم، کوهه جو پاڻي تري ۾ هوندو هو، جڏهن مان آمنه کوهه جي مٿان پهچندي هيم ته اهو تري وارو پاڻي کوهه جي ڪنارن تي اچي ڪري مان آمنه جو استقبال ڪندو هو. اما آمنه سان فرمائي ٿي، فرشتو آيو، آمنه توکي مبارڪ هجي، تنهنجي پيٽ ۾ جيڪو ٻچو آ، اهو ڪائنات جو سردار آ. آمنه! جڏهن هن ٻچي جي ولادت ٿيندي، سڄو مڪو نور سان ڀرجي ويندو. ڏاڏا ڏاڏا چئو سبحان الله. مان ساٿين کي چوندو آهيان، الله جو قسم! حضرت يوسف عليه السلام جي حسن کي ڏسي عورتن، ماين، زائفن پنهنجا هٿ ڪٽيا ها. توجه آهي ابا؟ وقطعن ايديهن وقلن حاش لله حضرت يوسف عليه السلام جي حسن کي ڏسي عورتن پنهنجا هٿ ڪٽيا ها، ليڪن روهڙيء وارو منهنجي سائين جي ختم نبوت واري چهري کي ڏسي صحابه مردن پنهنجا ڪنڌ ڪٽايا ها. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه. نعري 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 جو جواب مجاهدن وانگر اچڻ کپي. نعري تڪبير شان محمد مصطفيٰ عظمت مصطفيٰ. صحابه نعري تڪبير. اهو منهنجي سائين جو والضحيٰ وارو چهرو جو چوڏهينء جو چنڊ به شرمائجي وڃي. سبحان الله چوندؤ ته اڳتي وڌندم. الله جو قسم مان صادق چوان منهنجي سائين جو ڪردار به اعليٰ. منهنجي سائين جو گفتار به اعليٰ، منهنجي سائين جو اٿڻ به اعليٰ، ويهڻ به اعليٰ، هلڻ به اعليٰ، کائڻ به اعليٰ، پيئڻ به اعليٰ ته روهڙيء وارو مديني جي مير جو الله جو قسم اخلاق به اعليٰ. منهنجي سائين محبتن جو درس ڏنو آ، نفرتن جو درس. چند ڏينهن پهريان توهان جي فرانس جي سرزمين تي فرانس جي بدبخت بي غيرت ملعون لعنتي جهنمي صدر مديني جي مير آمنه جي لال جي حضور جا گستاخانه خاڪا تيار ڪرائي انهن خاڪن جي فرانس جي سرزمين تي نمائش ڪئي وئي آهي. مسلمانو! الله جو قسم اڄ اسان جي صبر جو پيمانو لبريز بڻجي چڪو آهي. مسلمانو! اسان جي مديني جي محبت پنهنجي ابي کان وڌيڪ اهي، اما کان وڌيڪ اهي، اولاد کان وڌيڪ اهي، سموري انسانيت کان وڌيڪ اهي. روهڙيء وارو! تو اسان جي ابي کي ڳالهائي برداشت ڪري سگهون ٿا، اما کي ڳالهائي برداشت ڪري سگهون ٿا، اولاد کي ڳالهائي برداشت ڪري سگهون ٿا، اسان جي عزيز و اقارب کي ڳالهائي برداشت ڪري سگهون ٿا، اسان جي دوستن يارن کي ڳالهائي برداشت ڪري سگهون ٿا، رب محمد جو قسم حضور جي شان ۾ نه ڪلهه برداشت ڪيو هو نه اڄ برداشت ٿا ڪيون، جيسين تائين جسم ۾ جان آ انهن ظالمن سان مهاڏو اٽڪائيندا رهنداسين انشاء الله. توهان غلط سمجهيو رب محمد جو قسم نه هزار هزار نه لک لک نه ڪروڙ ڪروڙين نه دنيا تي نظر ڪندين توکي اربين مديني جي مير جا ديوانا نظر ايندا. ڏاڏا ڏاڏا چئجو سبحان الله. هيء سومري جي هڪڙي جان آ پر خدا جو قسم جيڪڏهن هزارين جانيون هجن ها حضور جي قدمن تان قربان ڪري ڇڏي ها. شان رسالت ختم نبوت تاجدار ختم مدينه نعري تڪبير. مون کي چوڻ ڏي نبي ڪي عزت اور حرمت پي مرنا عين ايمان هي. سبحان الله ٻڌڻ ٿو چاهيان. نبي ڪي عزت اور حرمت پي مرنا عين ايمان هي. سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي. ڊراتا هي مجهي دار و رسن سي ڪيا اري نادان. نبي ڪي عشق ۾ سولي پي چڙهنا عين ايمان هي. گر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا. تو گر. गले में तोक डालो मोहम्मद की गुलामी का। अम्मा आमना साहब फरमाए थी जॾहिं मुंहिंजे बच्चे जी विलादत थी, मुंहिंजे बच्चे जे बतने हथ मां हिकिड़ी नूर जी लाट निकिती। अम्मी साहब फरमाए थी इहा नूर जी लाट शाम जे तरफ़ वई। मुंहिंजी अम्मी साहब फरमाए थी मां आमिना खे इन नूर जी लाट में शाम जा महलात ऐं माड़ियूं बि नज़र आया हा। बुज़ुर्ग नूर जी लाट शाम जे तरफ़ छो वई? कंहिं ॿिए तरफ़ वञे हा, कंहिं टे तरफ़ वञे हा, कंहिं चोथे तरफ़। तवजो कजे, बुज़ुर्ग लिखियो आहे इहा नूर जी लाट शाम जे तरफ़ इन जे करे वई छो जो शाम जे इलाइक़े में जनाब इब्राहिम ख़लीलुल्लाह जी क़बर मुबारक आहे। जॾहिं जनाब इब्राहिम ख़लीलुल्लाह काबतुल्लाह जी तामीर करे रब खां दुआ में आमिना जो लाल घुरियो हो। इहो 4000 साल हुज़ूर जी विलादत खां पहिरियां हज़रत इब्राहिम ख़लीलुल्लाह दुआ घुरी हुई। हज़रत इब्राहिम ख़लीलुल्लाह फ़ानी जहान छॾे वियो, ख़बर न रही दुआ क़बूल थी अलाए न थी। जॾहिं हुज़ूर जी विलादत थी रब पंहिंजे महबूब जे बतरे अथर मां इहा नूर जी लाट जनाब इब्राहिम ख़लीलुल्लाह जी क़बर मुबारक ते मोकिले। रब जनाब इब्राहिम ख़लीलुल्लाह खे ॿुधायो, ओ इब्राहिम, तूं मां अल्लाह जे घर काबतुल्लाह जी तामीर करे मां अल्लाह खां दुआ में मुंहिंजो महबूब घुरियो हो। इब्राहिम, तूं त फ़ानी जहान छॾे आए, तोखे ख़बर न रही दुआ क़बूल थी अलाए न थी। लेकिन इब्राहिम अॼु मक्के जी सरज़मीन ते कुरैश जे ख़ानदान में अब्दुल मुतल्लिब जे घराणे में अब्दुल्लाह जे घर जे अंदर मां अल्लाह जो महबूब नबीउल्लाह तो इब्राहिम ख़लीलुल्लाह जे ख़ानदान मां पैदा थी चुको आहे। आमिना, तोखे मुबारक हुजे, तुंहिंजे पेट में जेको बच्चो आहे इहो काइनात जो। जॾहिं बच्चे जी विलादत थींदी सॼो मक्को नूर सां भरिजी वेंदो। तवजो कजो रोड़ीअ वारो। आमिना, जॾहिं बच्चे जी विलादत थिए त इन बच्चे जो नालो मोहम्मद रखिजांइ। ॾाढा जॾहिं सुभान अल्लाह। आमिना, जॾहिं बच्चे जी विलादत थिए इन बच्चे जो नालो मोहम्मद रसूलुल्लाह रखिजांइ। मुसलमानों, तव्हां चओ था देवबंदी हुज़ूर जे विलादत जा मुल्क रहनि। रब मोहम्मद जो कसम तोखे ग़लति ॿुधायो वियो आहे। हुज़ूर जी विलादत खां पहिरियां तूं दुनिया ते नज़र कंदे, आसमाननि ते नज़र कर, तोखे मुंहिंजे साईं जा चर्चा नज़र ईंदा। ज़मीनुनि ते नज़र कर, तोखे मुंहिंजे साईं जा चर्चा नज़र ईंदा। अर्श ते नज़र कर, तोखे मुंहिंजे साईं जा चर्चा नज़र ईंदा। सतनि आसमाननि ते नज़र कर, तोखे मुंहिंजे साईं जा चर्चा नज़र ईंदा। जन्नत ते नज़र कर, तोखे आमिना जे लाल जा चर्चा नज़र ईंदा। ओ रोड़ीअ वारा, 1.25 लाख नबी जन जे पाक ज़ुबानुनि ते नज़र कर, तोखे मदीने जे मीर जा चर्चा नज़र ईंदा। मां आशिक़ हां, मां आशिक़ हां, मां आशिक़ हां, दावा त थी वई। हिकिड़ो साथी चए, बाबा मां घर ठाहींदुमि ठाहींदुमि। बाबा 10 सालनि खां ॿुधां थो तूं घर ठाहींदे, पर घर ठाहे बि त सही न। बाबा मां मदरसो तयारु कंदुमि कंदुमि। बाबा 12 साल थी विया ॿुधूं था, भला बुनियाद ॾिसूं त सही, बुनियाद रखियसि त सही। बाबा नीत आहे। ठाहींदुमि बाबा मस्जिद। मां सां ॿुधो त 15 साल गुज़रिया, मस्जिद जो बुनियाद रख ठाहेसि न बाबा। मां हुज़ूर जो आशिक़ हां, आशिक़ हां, आशिक़। बाबा ॿुधोसीं, असां मञियोसीं तूं हुज़ूर जो आशिक़ हां। बाबा दलील छा आहे? माण्हू जंहिंसां मुहबत कंदो आहे माण्हू उनजो चवणु वठंदो आहे। माण्हू जंहिंसां इश्क कंदो आहे माण्हू उनजो चवणु वठंदो आहे। माण्हू जंहिंसां प्यार कंदो आहे माण्हू उनजो चवणु वठंदो आहे। अॼु दुनिया ते नज़र कर, ॿ दोस्त हुजनि, दोस्त दोस्त जी ॻाल्हि न मञे, भई दोस्ती हलंदी? दोस्ती हलंदी? सवाल ई पैदा न। ॿ यार हुजनि, यार यार जी ॻाल्हि न मञे, भई यारी हलंदी? ॻाल्हायो बाबा हलंदी? चवंदुसि तूं जॾहिं चंद्रे यार खां खट खाली भलिया भॼ जान, सुभाणे नओं थो यार कयां, यार खुटाए छा दुनिया में? हा साईं, अल्लाहु अकबर कबीरा। मुसलमानों, मुंहिंजे साईं सां इश्क जी दावा कयो था, दलील बि ॾियो। दलील इहो आहे, मुंहिंजे साईं फरमायो, अस्सलाह अस्सलाह अस्सलाह। मुंहिंजा उम्मतियो, नमाज़ जी पारत अथव, नमाज़ जी पारत अथव, नमाज़ जी पारत अथव। अॼु रोड़ीअ वारो मस्जिदूं वीरान आहिनि। मुंहिंजे साईं फरमायो, रमज़ान जा रोज़ा रखो। अॼु रोज़ो रखण जे लाइ तयारु न आहियो। زڪوات ادا ڪجو. اڄ مالن جو حساب ڪري زڪوات ڏيڻ جي لاء تيار نه آهيو. منهنجي سائين فرمايو، رب توهان کي پئسو ڏي، ڪعبة الله جو حج ڪجو. اڄ ڪعبي جو حج ڪرڻ جي لاء تيار نه آهيو. منهنجي سائين فرمايو، غريبن، مسڪينن، يتيمن، بيوه عورتن جو خيال ڪجو. اڄ نظر ڪر، ڪنهن کي غريب نظر نه ٿو اچي، مسڪين نظر نه ٿو اچي، يتيم نظر نه ٿو اچي، بيوه عورت نظر نه ٿي اچي. منهنجي سائين فرمايو، مٽن مائٽن ۽ پاڙي وارن سان حسن سلوڪ ڪجو. روڙيء وارا، اڄ پنهنجي سيني تي نظر ڪر، پنهنجي دل تي نظر ڪر. خدا جو قسم، چاچو ڀائٽي سان وڙهيو ويٺو آ، مامو ڀاڻيجي سان وڙهيو ويٺو آ، ڀاء ڀاء سان وڙهيو ويٺو آ، پٽ ابي سان وڙهيو ويٺو آ. هي دنيا ۾ توکي نفرت ۽ نفرت نظر ايندي. عشق جي دعويٰ ڪري ٿو، ليڪن عشق جي دعويٰ ڪري ٿو، دليل به ڏي. مسلمانو! اڄ توهان کان اهو وعدو وٺڻ آيو آهيان. اڄ مون سان وعدو ڪيو، اڄ کان پوء اسان جي بقيه زندگي مديني جي مير جي حڪمن جي مطابق گذرندي. انما الاعمال بالنيات، نيت توهان ڪيو، توفيق توهان کي رب پاڻ ڏيندو انشاء الله. اڄ وعدو ڪيو، اڄ کان پوء توهان جي زندگي صحابه جي نقش قدم جي مطابق گذرندي انشاء الله. حضور جي محبت جي صدقي. ڪي توهان وقت جي حق جي عالمن جي به عزت ڪندؤ انشاء الله. عالمن جو ادب ڪبو انشاء الله. عالمن جو احترام ڪبو انشاء الله. نعري تڪبير جمعيت علماء اسلام علماء حق علماء ديوبند علامه طارق خالد محمود سومرو نعري تڪبير. ته پوء عالمن ۽ بزرگن اعلان ڪيو آ 26 نومبر تي لاڙڪاڻي جي سرزمين تي مديني جي مير جي ختم نبوت جا نعرا هڻڻ جي لاء تحفظ ختم نبوت و دفاع صحابه ملين مارچ بياد شهيد اسلام رحمة الله عليه لاڙڪاڻي ۾ جنهن جو انعقاد ڪيو ويو آ جنهن جا مهمان خاص فرزند مفتي محمود قائد ابن قائد امام الانقلاب قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان صاحب دامت برڪاتهم العاليه جن هوندا. تمام ساٿين کي ان لاڙڪاڻي واري عظيم الشان اجتماع جي دعوت عرض رکجي ٿي شريڪ ٿي ڪري ثواب دارين حاصل ڪندا. مان جيڪو چيم الله سائين منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي. وآخر دعوانا ان الحمد لله رب.